انہاں دے جیڑھے وݙکے ہن، انہاں کولوں وݙے ہن مرشد۔ انہاں مولویاں دے وݙکے انہاں کولوں وݙے ظالم ہن۔ تساں آکھسو کیویں؟ ہسٹری دے اندر مفتی فیض محمد کولوں پچھو، امام محمد یوسف رحمۃ اللہ علیہ، بہت بڑے ساݙے امام گزرے، بہت بڑے۔ ہک وستی چوں ڳئے، وستی وچ لنگھدے پئے ہن تے وستی والے آکھیا، انہاں آکھیا، یار، وقت دا امام ہے، عالم ہے، ایندے کولوں حضور دا ہک فرمان سݨو چا۔ سݨدے ٻیٹھے؟ کیا سݨو چا؟ حضور دا ہک فرمان سݨو۔ مسیت دے کیتی ڳئے، قاری صاحب، منبر تے حضور، علامہ صاحب کول ڳئے۔ قبلہ، اساں سارے آئے ٻیٹھے، اے ساݙے ہتھ ٻدھے۔ نبی دا ہک فرمان دا سݨو۔ فرمایا، سݨسو؟ انہاں آکھیا، اچھا، سݨسو۔ فرمایا، سݨو، کریم آقا علیہ السلام کوں ہک عورت نے بھنا ہویا پرندہ ݙتا۔ کریم آقا علیہ السلام نے چائے ہتھ، دعا، اللہ، جیڑھا تیݙا محبوب ہے، جیکوں توں زیادہ پیار کریں، جیکوں توں زیادہ محبت کریں، بھیڄ اوکوں میݙے نال۔ بس میں تیکوں کجھ نہیں آہدا، ہݨ کجھ نہیں آہدا۔ بھیڄ اوکوں میݙے نال، میݙے کٹھی او پرندہ کھا۔ بس حضور نے جیڑھے دعا منگی، اتنی دیر مولا علی آ ڳئے۔ مولا علی حضور دے کٹھے کھاوݨ لڳے۔ ثابت تھیا کہ علی نبی دا وی محبوب ہے تے علی اللہ دا، بندے اٹھی تے ڳئے گپے نال پئے۔ امام کوں اٹھی کے گپے نال پئے۔ جی، ݙاڑھی کوں پکڑ کے چھکی ہے۔ او آکھے، نامراد مسیت پلیت کرسیں، علی دا ناں چا کے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جی، انہاں کتیاں نے مسجد دھوتی۔ انہاں آکھے مسجد وچ علی دا ناں چاوݨ نال مسجد پلیت تھی ویندی ہے، مسجد پاک، مسجد پاک نہیں رہندی۔ جی، اے جیڑھے اڄ کل ودے نا ساکوں، اے رافضی ہے۔ جی، میݙے وݙکے جو ہن، کتیا توں بھونک ودا، اساں علی علی کریسوں۔ میݙے کولوں کوئی عزت دی توفیق، جناب والا اے نہ رکھے ریسپیکٹ، شاہ صاحب، ٻاہروں بندے، اے شاہ، اے لفظ نہ آکھیا، توں وی اوندے نال نہیں۔ ٹھیک ہے صاحب۔ عزت اوندی کریسوں جیڑھا علی دی عزت کرے۔ توں میکوں ݙسا، جیڑھا تیݙے پیو دی ݙاڑھی پٹ گھنے، توں اوندی عزت کریسیں؟ جیڑھا تیݙے پیو دے خلاف تھی ونڄے، توں عزت، جیڑھا پیو دے مخالفاں دی عزت کرے، حرام دا ہوندے۔ اساں رکن آباد والے جلال سارے حرام دے نسے، حلال دے۔ لوگ ساݙے ہتھ چمیندن، علی مولا دی وجہ توں مر سڳدے ہیں، علی مولا کوں نہیں چھوڑ سڳدے۔ حضرت علامہ ابن علامہ پیر سید شبیر حسین شاہ صاحب جلالی اپݨے پورے جلال اور وجاہت دے نال مولا علی سئیں دا ذکر کریندے پئے ہن۔ تساں ساتھی ذرا